درود بینندگان برنامه خبری و تحلیلی اخباری آزادی. آخرین خبرهای جهان و تاجیکستان در 15 دقیقه پیشنهاد شما می شود. با شما هستم من مومین احمدی و امروز 3 فوریه است. سرخط خبرها: تیراندازی مرگبار در بازداشتگاه خوجند، از کشته شدن 3 محبوس و 1 زندانبان خبر رسیده است. سال گذشته بیشتر از 25,000 تاجیکستانی را به روسیه راه ندادند یا روزانه بیش از 2,000 نفر را از فرودگاه و گذرگاه‌های مرزی به تاجیکستان پس گرداندند. خطر فرآمدن ترمت در راه دوشنبه خوجند. هواشناسان تاجیک میگویند روزهای 4 و 5 فوریه هنگام حرکت در این راه احتیاط کنید. منابع رادیو آزادی روز 3 فوریه گفتند که در تیراندازی در بازداشتگاه شهر خوجند کمش 3 زندانی و 1 نگهبان کشته شدند. حادثه روز 31 ژانویه امسال اتفاق افتاده. مقامات هنوز شرح نمی‌دهند و سکوت آنها سبب تخمین و آمار گوناگون می شود. بنا به خبر 2 منبع رادیو آزادی، واقعه زمانی روی داده است که 8 محبوس بعد تیر زدن به 1 نگهبان بازداشتگاه با نیت فرار وارد نقطه حایل شدند. به اطلاع مصاحبان ما تحقیق حادثه سر شده است، ولی انگیزه حمله در بازداشتگاه خوجند که روز 31 ژانویه روی داده است روشن نیست. معلوم نیست این حادثه طرح آشوب بوده است یا طور نمایندگان مخالفان حکومت در خارجه تاکید میکنند بعضی از زندانیان از وضع بازداشتگاه و طرز مناسبت با آنها به داد آمدند. با گذشت 4 روز از حادثه، اداره زندانهای وزارت عدلیه در این باره خبر نداده است. در سالهای اخیر در زندانهای خوجند و وحدت چند آشوب یا عصیان رخ داده، زیاده از 50 نفر کشته شدند. مقامات همواره آشوب را کار دست افراطگرایان اسلامی دانستند. حامیان حقوق بدرفتاری مقامات با محبوسان از جمله طمع‌جویی را از سبب‌های احتمالی انگیزنده عصیان محبوسان نام بردند. و روسیه که خود را شریک استراتژی تاجیکستان مینامد، سال گذشته بیشتر از 25,000 شهروند تاجیکستان را به قلمروش راه نداده از فرودگاه‌های گذرگاه‌های مرزی بازگردانیده است. بر علاوه 11,000 تاجیکستانی دیگر را از روسیه اخراج و ظاهراً از حق بازگشت برای چندین سال محروم کردند. در این باره صالحه خال محمدزاده وزیر کار و مهاجرت روز 3 فوریه در یک نشست خبری در دوشنبه خبر داد. او گفت گاه خود مهاجران سبب اخراج می شوند. талаботи тартиби супоридани ҳуҷҷатҳо барои гирифтани иҷозатнома яъне патент пешниҳод мешавад. агар сари вақт тибқи тартиби муқаррар гардида пешниҳод нагардад, ин ё ин ки ҳуқуқвайронкунии маъмурӣ ё содир намудани ягон ҷиноятҳо агар ошкор карда шавад, сабаби асосии бозпас ё ихроҷ намудани шаҳрвандон мегардад. اما در گذشته مهاجران تاجیک بارها از بدرفتاری مقامات روسیه و بی‌دلیل رانده شدنشان از قلمرو این کشور شکایت کردند. در روسیه بنا به گزارش‌ها بیشتر از 1 میلیون نفر از شهروندان تاجیکستان کار و اقامت می‌کنند و در همین نشست خبری نمایندگان وزارت کار و مهاجرت ادعا کردند که صدها هزار جای کاری آفریدند تا مردم به مهاجرت نرود و عذاب نکشد. این گفته تا کجا واقعیت دارد؟ امیر ایسایف گزارش می‌دهد. مقامات تاجیکستان گزارش دادند که در سال 2025 280,000 جای نوی کاری تأسیس دادند. ولی بحث اطراف این موضوع و پاسخ رهبران وزارت مهنت روز 3 فوریه نشان داد که از این آمار تنها 74,000 جایهای کاری دائمی بوده است. زیاده از 60 جایهای کاری برهم شده، این جایهای کاری موقتی و موسمی میباشد و با انجام رسیدن مهلتی شرطنامه قطع کرده می شود. با اطلاع وزارت مهنت سال گذشته بیشتر از 120,000 نفر را همچون کارجو ثبت کرده، بیشتر از 72,000 نفر را به جای کار تامین نمودند. خبرنگاران از وزیر مهنت پرسیدند که صدها یارمارکه جایهای کار خالی را پیشنهاد میکنید، ولی چرا مشکل بیکاری در کشور حل خود را نمییابد؟ در این یارمارکه‌ها زیاده از 10,000 کارخانه‌ها اشتراک کردند. 19,000 زیاد با یعنی 11,000 با جای کاری دائمی، بعداً با 7,000 زیاد با کسب آموزی و دیگر شغل. талаботи
тартиби супоридани ҳуҷҷатҳо барои гирифтани иҷозатнома яъне патент пешниҳод мешавад. Агар сари вақт тибқи тартиби муқаррар гардида пешниҳод нагардад, ин ё ин ки ҳуқуқвайронкунии маъмурӣ ё содир намудани ягон ҷиноятҳо агар ошкор карда шавад, сабаби асосии бозпас ё ихроҷ намудани шаҳрвандон мегардад. ҳаракат дар яке аз шоҳраҳои муҳими тоҷикистон ки шимоли кишварро ба шаҳри душанбе мепайвандад, таи 2 ҳафтаи охир ба душвории зиёд печидааст. барфи зиёде ки аз охири моҳи январ меборад сабаби фаромадани баҳман ё тармаҳои хурду бузурге шудааст ки роҳи душанбе чаноқро барои соатҳо мебанданд ё ҳаракатро дар он бисёр сахт мекунанд. ширкати айрес мутасаддии нигоҳубини ин роҳи пӯлакӣ рӯзи 3 феврал гуфт тарма 2 қитъаи роҳро бастааст ва поккорӣ идома дорад. роҳи душанбе чаноқ шаҳри душанберо бо вилояти суғд мепайвандад ва як роҳи пурпечутоби кӯҳӣ ва айни замон муҳими тоҷикистон ба ҳисоб меравад. рӯзона аз он ҳазорон мошин ва садҳо тонна молу маҳсулот мегузарад ва қатъи равоот дар он ва таъхир дар расонидану молу коло зиёни иқтисодии зиёде ҳам мерасонад. мавридҳои зери барф мондану ҳалок шудани мусофирон ҳам дида шудааст. рӯзи 1 январ дар ҳамин роҳ ва дар ноҳияи варзоб 2 нозириро зери тарма монда ҷон бохтанд. дар ҳамин ҳол ҳавошиносони тоҷик ҳушдор доданд ки рӯзҳои 4 ва 5 феврал дар роҳи душанбе чаноқ хатари фаромадани баҳман ё тарма вуҷуд дорад ва аз мардум хостанд зимни ҳаракат ва сафар дар ин минтақаҳо эҳтиёткор бошанд. دونالد ترامپ پرزیدنت ایالات متحده آمریکا تصمیم گرفته است که شرکت‌های استخراج متال یا فلزات نادر را قوی کند تا در بازار جهانی با چین رقابت پذیر باشند. دونالد ترامپ روز 2 فوریه طرح ذخیره‌های متال‌های نادر را اعلام کرد. بر این اساس بانک صادرات و واردات ایالات متحده آمریکا 10 میلیارد دلار و بخش‌های خصوصی 2 میلیارد دلار به بخش کارکرد استخراج متال‌های نادر سرمایه‌گذاری خواهند کرد. همکارم شهلای گلخوجه گزارش خبرگزاری رویترز را تقدیم می‌کند. нашри хабари таъсиси захираҳои стратегии металлҳои гаронқимат бо сармояи 12 миллиард доллар дар амрико қимати саҳмияҳои ширкатҳои истихроҷи маъданҳои табииро дар бозори борс якбора боло бурд. ин сармоягузориро охирин талоши Вашингтон медонанд ки барои пешгирӣ аз он чизе ки мақомдорон онро дасткории Чин дар нархи маъдани литиум, никел, металлҳои нодир ва дигар маъданҳои муҳим меноманд равона шудааст. боло рафтани нархи ин металлҳои нодир солҳо боз монеи рушди ширкатҳои истихроҷи маъдан дар амрико шудааст. саҳмияҳои 2 ширкати амрикоӣ аз ҷумла минералҳои нодири амрико ки кораш истихроҷи ин навъи фулузот аст аз 7 то 16% дар як рӯз боло рафт. металлу маъданҳои нодир барои истеҳсоли абзорҳои электронӣ сар аз мошини барқӣ то аслиҳаи пешрафта зарур аст. хабаргузории Bloomberg ки бори аввал хабари таҳрро нашр кард навиштааст ки бонки содироту воридоти амрико ширкатҳои истихроҷи металлу маъданҳои нодирро 10 миллиард доллар сармоягузорӣ хоҳад кард. ҳадаф харидорӣ ва захира кардани маъдану металлҳои нодир барои истеҳсоли мошин, ширкатҳои технологӣ ва дигар корхонаҳои саноатии амрико мебошад. моҳи гузашта як гурӯҳи аз ҳарду ҳизб дар Конгресси амрико таҳриқ қонунеро пешниҳод карданд ки таъсиси захираҳои маъданҳои муҳимро ба маблағи 2.5 миллиард доллар пешбинӣ мекунад. ин иқдом бо ҳадафи мӯътадил гардонидани нархҳо дар бозор ва ҳавасмандгардонии истихроҷу коркарди маъдан дар дохил рӯй даст гирифта шудааст. در تاجیکستان که مردم زیادی به آب پاک دسترسی ندارند و از نهر و جویبارهای باز آب میگیرند، قیمت استفاده آب بالاتر رفته است. مقامات گفتند که هدف بهتر کردن شیوه‌های تامین مردم با آب و دیگر خدمات ضروری است، ولی شبهه سر چنین گفته‌های مقامات زیاد است. علیشیر ظریفی از دوشنبه گزارش می‌دهد. нархи об ва хидматрасониҳои дигари коммуналӣ дар тоҷикистон боло рафтааст.
ҷамшед Табарзода раиси кумитаи хоҷагии манзилию коммуналии Тоҷикистон дар ин бора рӯзи 2 феврал дар нишасти матбуотӣ хабар дод. мо 15% дар ҳақиқат бо дастгирии ҳукумати ҷумҳурии Тоҷикистон нархномаро зиёд кардем. Албатта ҳадафи асосӣ сифати хизматрасониро боз хубтару беҳтар кардан. арзиши 1 метри мукааб об барои аҳолӣ ба ҳисоби миёна ки 1 сомонию 30 дирам буд, акнун ба 1 сомонию 50 дирам расидааст. барои касоне ки дастгоҳи ҳисоби об надоранд, арзиши об барои ҳар узви оила ба ҳисоби миёна 8 сомонию 10 дирам таъин шудааст. ин нархномаҳо на фақат ба Душанбе, балки ба минтақаву маҳаллаҳои берун аз пойтахт низ рабт дорад ва мақомот иддао доранд ки ҳар сол дастрасии мардумро ба об беҳтар мекунанд. با در نظرداشت افزایش یافتن اهالی جمهوری تاجیکستان چقدر محترم رئیس درج کردن مثلا ما 2.4% دسترسی اهالی را با اون شوکی و رنگ‌های پرتاب تامین میکنیم. боло рафтани нархи об дар ҳолест ки бахше аз сокинони Тоҷикистон аз мушкили дастрасӣ ба об нигаронӣ доранд. сокинон дар бисёре аз деҳаҳо маҷбуранд аз дурии чанд километр ба хонаашон об кашанд ва ё аз мошинҳо об харанд. мақомоти Тоҷикистон барои ҳалли мушкили об дар ҷаҳон ба Созмони милал пешниҳодҳо фиристода дар Душанбе чанд нишасти бузург гузаронидаанд. бо вуҷуди ин то ҳол беш аз 30% аҳолӣ дар дохили кишвар ба оби ошомиданӣ таъмин набудаанд. ба ҷуз аз об дар аввали соли 2026 дар Тоҷикистон арзиши барқ боло рафт. дар Тоҷикистон ки мардум аз камбуди кору маоши муносиб азият мекашанд ва бештар ба пули фиристодаи наздикони муҳоҷирашон такя заданд, афзоиши нархи обу барқ ба ҷайби онҳо бетаъсир нахоҳад монд. در کلاب سال گذشته صدها نفر یا از زمین‌هایشان محروم شدند یا خانه‌های نیمه ساخت آنها را ویران کردند. سبب چیست؟ سبب به گفته دادستان‌های منطقه قرارهای رئیسان شهر و ناحیه‌ها است که غیر قانونی یا نادرست به کسی زمین دادند. سال هاست که در تاجیکستان مسئله تقسیم زمین جنجالی است، چون مردم در زمینی که گرفتند با عذاب خانه می‌سازند و سپس رئیس دیگری می‌آید و می‌گوید که زمین غیر قانونی داده شده است و باید خانه ویران کرده شود. کایمرسی عطا گزارش می‌دهد. بحث گرم درباره تقسیم زمین در کولاب. دادستان منطقه در نشست مطبوعاتی گفت در سال 2025 صدها قرار را در این باره نادرست برآوردند. прокуратураи вилояти Хатлон дар минтақаи Кулоб ва шаҳру ноҳияҳои минтақа ба 416 соли 2025 ва соли 24 бошад 318 адад қарорҳои ғайриқонунӣ оид ба ҷудо намудани қитъаи замин эҳтирозо оварда шудааст. این قرارها را رئیسان شهر و ناحیه ها امضا کردند، ولی معلوم نیست که کسی جزا گرفته است یا نه. نمایندگان دادستانی در منطقه کلاب میگویند بعضی از این قضیه ها سالها باز دوام دارند. بحثی خواجگی و دهقانی میباشم که مدتی چندین سال هاست که دوام دارم. چون این بحث در کوچه فردوسی ناحیه فرخار هم وجود داشته است. در این کوچه خانه نیمساخت بعضی از ساکنان را از بین برده پرونده چندی را هم به دادگاه فرستادند. در این سال با 14 تا اجوری وارگی با قرار رئیس نویا همه قرار بکش لگیان یک مرحله قسمتی خون مجلس حکومتی که توافقی رسانده نشده بودن برطرف کرده شدگان. زمین در تاجیکستان مالکیت دولت است. با سبب کم بودن زمین و زیاد بودن داوطلبان، جریان تقسیم زمین با مشکلات از جمله گاه آلوده با فساد پیش می رود. در گذشته چندین منصبدار برای تقسیم نادرست زمین از وظیفه برکنار شدند. در یک سال گذشته در تاجیکستان 3 منصبدار را برای ویران کردن قانونی تنظیم جشن و مراسم جریمه کردند. مبلغ جریمه و نام مقامداران افشا نشده است. مسئولین کمیته دین و تنظیم عنعنه تاجیکستان روز 2 فوریه در نشست خبری گفتند در مجموع در سال 2025 بیش از 1000 ساکن کشور برای پایمال کردن مقررات قانون تنظیم مجازات شدند. این افراد را که برخلاف قانون جشن باشکوه برگزار کردند و یا مثلا آش خدایی دادند در عموم بیشتر از 11 میلیون سامانی جریمه کردند. سپاس که ما رو همراهی کردید. خبرهای از این بیشتر رو در سامانه آزادی آرگ و صفحه های ما در فیسبوک و اینستاگرام و تیک تاک و تلگرام ببینید و بخونید. خدا نگهدار.